جی بسم اللہ آل نبی اولاد علی پیر سید توفیق حسین شاہ صاحب سجادہ نشین دربار علی اٹانی علی جی پیر سید محمد علی شاہ صاحب تشریف لائے جی جی آئے سب بسم اللہ ویلکم کرنے ہیں سدا بہار آل کنٹرولر انسپیکٹر پنجاب پولیس چوہدری محمد شریف صاحب کی طرفوں 1000 روپیہ مبارکباد قریشی بشار علی صاحب چکرادی انضمام صاحب کی طرفوں 1000 روپیہ مبارکباد کردار چوہدری صدر صاحب کوٹ لائما 1000 مبارکباد چوہدری ناصر صاحب آئمہ جٹاں ناصر چمٹ صاحب آئمہ جٹاں بانی پروگرامیاں مصعب صاحب راجہ آزم محمود صاحب بچلا بیلا جناب پیر سید توقیر حسین شاہ صاحب 1000 روپیہ مبارکباد بھائی پھیرے سے نان تو پہلا دعا مانگی جائے گی بھائی آدھے کھاڑا قابل عزت قابل احترام چوہدری رایا خان ایکو دوائیں رکھو لیجیے نام میں پڑھ لوں تھوڑا شہر دو بھائی آدھے میلا چوہدری رایا خان صاحب مرحوم چوہدری سکندر صاحب مرحوم چوہدری پرویر مہدی مرحوم چکمال جناب بابا چوہدری ہاشم صاحب مرحوم ٹالک کا چوہدری مدی خان صاحب مرحوم بابا راجہ شاہ نوال مرحوم نصیرہ جناب چوہدری بشیر احمد صاحب مرحوم گوڑا مہتا چوہدری محمد یونس مرحوم شیخ پسریہ چاچا چوہدری خیر مہدی صاحب چتن فوجی چوہدری مدر حسین صاحب مرحوم چک دریا اور بالخصوص جنہ بزرگوں کے نام کے دان بائے کے بابا چوہدری نذیر احمد مرحوم چمٹ آئمہ جٹاں بابا جی چوہدری محمد بوٹا چمٹ مرحوم آئمہ جٹاں انہ تو علاوہ جتنے بھی بزرگ دوست اس دنیا فانی تو چلے گئے تمام دے سارے سواب دعا منگا گئے ایک دفعہ ہم شریف پرسو جی اور تین دفعہ کلو شریف اس تو بعد مکمل طور سے پھر سلام یا میرے پاک پروردگار جڑی میں دعا پڑھی اپنے سنے حبیب دے صدقے اپنی بارگاہ دے وچ قبول تے منظور فرما یا میرے مالک واسطے 1,25,000 پیغمبر دا واسطے آلے نبی اولاد علی دا واسطے تمام انبیاء غوث افضال دا جنہاں پائیاں بزرگاں دے اروہ والی دعا میں دی گئی انہاں پائیاں بزرگاں دے اروہ نو جنت الفردوس وچ اعلی مقام عطا فرما یا میرے مالک واسطے 5 رفعہ 12 امام 14 معصومین دا واسطے تمام شہیدان کربلا دا سانو سب نو آپس دے وچ اتفاق محبت اور اتحاد دے نعرہ کی توفیق عطا فرما اللہم صلی علی سیدنا مولانا محمد و علی آلہ و اصحابہ بارک وسلم آمین ثم آمین سلطانا دی شانہ تے مہربانا بڑے کرم کمائے نی پلاوے دان سلطان سلطانا دی شانہ تے مہربانا بڑے کرم کمائے نی پلاوی گلیاں وچ رلدے سی بخت میرے او تکھو لکھ بنائے نی پلاوے کلر شور نکارا زمین سمے بوٹے کرما دے لائے نی پلاوی پتا سارا سردار نو کیتیاں دا پردے ایبا دے پائے نی پلاوے
ਗੁਰਦੁਆਰੇ ਸਾਹਮਣੇ ਵਗੀ ਨਾ ਬਾਬਾ ਜੀ ਚੌਧਰੀ ਨਾਜ਼ੀਰ ਮਰਹੂਮ ਚੰਮਟ ਆਇਮਾ ਜੱਟਾ ਜ਼ਿਲ੍ਹਾ ਜਹਲਮ ਦੀ ਇਹਨਾਂ ਦੀ ਜੋਗ ਨੇ 6 ਮਿੰਟਾਂ 126 ਫੇਰੇ ਮਾਰੇ ਨੇ।